اے ویڈیو چارگ ساری من گوں شما دستبندی کناں، اگاں شمارا مئے کنٹینٹ دوست باں گڑا مئے ویڈیو لائک بکنے اور مئے چینل الم سبسکرائب بکنے، پرچہ بازیں مردمے ہستاں کہ مئے ویڈیوزاں چاراں بلے آہاں انگہ مئے چینل سبسکرائب نہ کتا، چوکہ شما اسکرین سرا دیست کنے۔ منتواراں شمے، ہر کجائے وش و سلامت بات۔ سلام علیکم۔ I'm happy to speak to Maulana Hedayat Rahman, and we wish you all the best for you and your region. Balochistan region is really wonderful with really great people, and we are thankful for it. Allah bless you, Allah bless all of you. Thank you very much. تو لاپتہ کنے نورجان بلوچ ءَ، تو لاپتہ کنے، تو ہمے سمجھے کہ بلوچ تئی غلام انت۔ بالکل وتی ذہن ءَ چہ اے گپ ءَ چہ گبان ءَ در کن۔ بلوچ ءَ ہچبر غلامی برداشت نہ کتگ، برداشت نہ کنت۔ شہیدانی سرزمین انت۔ اے مرچی منی براتانی بچنانی فوٹو لگتگ انت۔ اے بس تو وتی ارجان جتگ انت، شہید کتگ انت۔ اے وڑیں شہیدیں سرزمین ءِ نوجوان ہچبر غلامی قبول نہ کن، نہ کن، نہ کن۔ زوراکی و ظلم کنے، زوراکی و ظلم کنے، روچے تو وت بیران بئے۔ ہرچی کشے، ہرچی جنے، روچے تو وت بیران بئے۔ مارا پہ ارسانی مچار، ما تئی وڑیں دیستگ ہزار۔ تو پہ کشگ دستا مدار، ما ہم جتگ موقع۔